جوش CO2 بدون گازدیر. هم آلومینیومو وورور، هم سیمنی وورور. 0821. بر حسب قدرت، هر آن فشار، گلین بری، گل بری. بئله فشار وئریرسن، بو چیخیر چؤله. بو حسب، سن اصلاً قویورسان 120-ده، بو 120 ایله چیخیر چؤله. بونو کی چوخالتسان، دوغرو سرعتله چیخاجاق چؤله. اصلیسی بودور، 120 انتخاب ائله‌یه‌سن و مخصوص ورق‌های نازک، ورق‌های نیم میل، 1 میل، هر نه قدر نازک اولسا مشکلی یوخدور. الان گؤرورسونوز، نه قدر ده بونو ووراسینیز، بو وورماز. تا زمانی کی بو کیلیشه‌نی فشار وئره‌سینیز، همزمان بونون ایچیندن چیخا-چیخا، اورادا دا اتصال ائله‌یه‌جک. بو کلیپی من قویورام مقطع‌لره کی، او آدام کی آلیبدی کلیپین، تاپمیر باخماغا. نحوهٔ کار کردن با ترانس اینورتر CO2 باس 650A. تا زمانی کی، گل بورا. بورادا دؤرد دنه چهارکاره‌دیر. آرگون، ساده، 08، 01. الان بیزیم سیمیمیز 01-دیر. تا زمانی کی ایسته‌ییرسن ایشلده‌سن، سیمی زادی سالدین، قاییدیرسان، وورورسان، عمل ائله‌میر. گرک بونون شاسی ایله همزمان ووراسان. اولینده شاید بیر ذره، گؤردونوز. سن گؤرم، گؤرسدر کی، باخ. تا الیزه گله‌جک نحوهٔ کار. قرار دئییل بیر دوزویه بو بئله سیم ووراسان. بو اونا گؤره‌دیر کی، بعضی ایشلر وار، پتروشیمی ایشلری، یا فرغون‌سازی، یا هر نمنه، خالجوش‌های اولیه، بو یاندیران وسایل‌لری بو یاندیرمیر، سوراخ ائله‌میر. گؤرورمویه‌سینیز.